جي ناظرين، رمضان جو مهينو ۽ انتظاميا. رمضان جو ڀلارو مهينو شروع ٿيندي ئي مھانگائي جو جن بوتل مان ٻاهر نڪري اچي ٿو. دڪاندار سبزي، فروٽ فروشر توڙي گوشت مڇي جي مارڪيٽن ۾ عوام کان ٻيڻا اگهه وصول ڪري ٻنهي هٿن سان لٽيو وڃي ٿو. دڪاندار جو ڏوهه ان ڪري به ناهي هوندو جو انهن کي پرائس ڪنٽرول اٿارٽي طرفان ملندڙ لسٽن ۾ به انهن اگهن ۾ انگن جو اضافو هجي ٿو. ها اها ٻي ڳالهه آهي ته لسٽ ۾ شامل اول ڪلاس جي شين جو اگهه دڪاندار ٽئين درجي جي شين تي وصول ڪن ٿا. پر مامرو اتي ختم نٿو ٿئي. توهان کي ان ڳالهه تي حيرت ٿيندي ته پرائس ڪنٽرول اٿارٽي وارا دڪاندارن کي روزانو موڪليندڙ لسٽن ۾ به انگن کي ٻيڻو ڪري لکڻ جي دڪاندارن کان ڳري رشوت وٺن ٿا. جيئن فرض ڪيو ڪيلو 7 روپيا في درجن عام ڏينهن ۾ عام ڪوالٽي جو ملي ٿو ته رمضان شريف ۾ پرائس لسٽ ۾ ان جو ريٽ 120 روپيا في درجن لکيل هجي ٿو. اها ملي ڀڳت پرائس ڪنٽرول اٿارٽي ۽ دڪاندارن جي تنظيمن جي هوندي آهي جنهن جو بار سڌو سنئون عوام تي ڪري ٿو. جيڪي غريب سڄو سال فروٽ ۽ مڇي گوشت جو ذائقو نٿا چکين اهي رمضان شريف جي ڀلاري مهيني ۾ افطاري جي لاء ڪجهه خريد ڪرڻ جڏهن مارڪيٽن جو رخ ڪن ٿا ته ريٽ لسٽون ڏسڻ سان انهن جا هوش ئي خطا ٿيو وڃن. عام لوگون ڪي بس ڪي بات نهين هي اس وقت مهنگائي اتني هو گئي هي اتني مهنگائي هي ڪي آپ صرف ريٽ ڪا چيز پوڇ سڪتي هي جو ڀي چيزين ان ڪا صرف آپ ريٽ پوڇ سڪتي هي اب خريداري جو هي وو غريب آدمي ڪي بس ڪي بات نهين رهي غريب آدمي جو هي وو اس وقت صرف ريٽ پوڇ ڪي واپس چلا جاتا هي. چيز خريدني ڪي ليي اس ڪي پاس اتني پيسي نهين هي اس وقت اتني حالات خراب هين اتني مهنگائي هي ڪي هر چيز جو آپ ٽماٽر ڪو ديکي جو چيز بي ديکي جو رمضان سي پهلي 30 روپي ڪلو ٿي وو اس وقت 80 روپي 200 روپي 150 روپي ڪلو چل رهي هي مرغي ڪا گوشت هي يهان پي پهلي 100 280 روپي ٿا اس وقت 380 روپي ڪلو چل رها هي 100 روپي ايڪ صرف رمضان ڪي مهيني ۾ مرغي ڪا گوشت جو هي وو مهنگا هو گيا بڙا گوشت اور بڙا گوشت جو هي وو پهلي 300 روپي ڪلو ٿا وو اس وقت 400 روپي هو گيا هي بڪري ڪا گوشت وو غريب آدمي اس ڪا تو ريٽ هي نهين پوڇ سڪتا جا ڪي اس ڪا ريٽ پوڇ رهي ڪي بڪري ڪا گوشت ڪا ريٽ ڪيا هي اس وقت. ڇو ته انهن غريبن روزي رکڻ باوجود نٽهڻ اس ۾ 300 کان 400 روپيا ڏهاڙي ڪمائي هوندي آهي. جيئن هاڻ نظر گهمائجي دنيا ليول تي ته خبر پوي ٿي ته رمضان شريف جي ڀلاري مهيني ۾ هر ملڪ ۾ اهو چاهي هندو يا يهودي هجي اتي پبلڪ لاء خاص پيڪيج هجن ٿا. ۽ غريبن لاء انتهائي سستائي ۽ فري وارا اسٽال به هجن ٿا. اتي غريب هن ڀلاري مهيني ۾ سڪون سان سڄو مهينو هر شيء آساني سان وٺي استعمال ڪري سگهن ٿا. پر واحد اسان جو ملڪ اسلاميه جمهوريه پاڪستان آهي جتي وياج خورن، منافع خورن لاء جيترو چئجي گهٽ آهي. سر جي هم لوگ يهان پي مزدوري ڪرني آتي هين يه آلو پياز مين بيچتا هون غريب بندا هون پرائي گهر مين رهتا هون ڪرائي ڪي گهر مين رهه رها هون سر جي ڪل ميري سي آفيسر 500 روپي لي ڪي گئي ميري تو کال انهون ني اتار the مين بچون ڪي روٽي ڪماني ڪي ليي آ رها هون انهون ني مين ني اپني رسيد بي دکائي ڪي ڀائي ميري پاس رسيد پڙي هوئي هي ٽانگني ڪي جگهه نهين هي مين اپني ريڙهي پي رسيد رک ڪي مال بيچتا هون ليڪن انهون ني ايڪ بي نهين ماني ميري سي 500 روپي ليي آنکين بي دکائي اور سر ايسي آدمي آئي ٿي جو بازار مين بوتلين پي رهي ٿي رمضان ڪي مهيني مين لوگون ڪا روزه هوتا هي وو يهان پي بوتلين پي رهي ٿي سر جي. بھائي فروٽ والي وو بولتي هين ڀيا ھماري پاس جو هين فروٽ وو ھم اوپر سي بھي مھنگا ملتا هي ھم ايسي دينگي تو ھمارا نقصان ھوگا فروٽ والا بھي مھنگا هي مڇي والا بھي مھنگا وو دڪان والا بھي جو بولتا هي. ये इमरान खान की तब्दीली है, इसने मुल्क में आग मचा दी है। 1100 रुपये बकरे का गोश्त का किलो है, 1000 रुपया बड़े गोश्त का किलो है, 400 रुपये मुर्गी के गोश्त का किलो है, मछली भी 500-700 रुपये बिकने लगी है और फ्रूट महंगा हो गया है। जो आवाम, गरीब आवाम क्या खाएगी, क्या पिएगी, क्या कमाएगी? जिसकी 200-300 रुपया मजदूरी है वो 1000 रुपये का राशन और वो सालन आ जाता है, क्या कमाएगा, क्या खाएगा? ये तब्दीली इमरान खान की। هن ڀلاري مهيني ۾ به اهي دين ۽ اسلام جا ليڪا لتاڙيندي غريبن کان ٻن ويلن جي ماني کسيندي به دير ناهن ڪندا. دڪاندارن، فروٽ ۽ سبزي فروش سميت مڇي ۽ گوشت جي مارڪيٽن وارا هن مهيني کي ڪمائي جو مهينو سڏين ٿا. ذڪر هتي اسسٽنٽ ڪمشنر ۽ مختيارڪار جي مستين جو به هئڻ گهرجي. جيڪي صرف هن مهيني ۾ پنهنجا پاور استعمال ڪندي ٽيمون وٺي دڪانن تي ڇاپا هڻي جيڪا شيء دڪان تي نه به هوندي ته به چوندا اها شيء مهانگي ڇو آهي؟ پرچي ڪاٽيو 3000 روپيا ڏنڊ جي. اهڙي طريقي سان هر ننڍي وڏي شهر ۾ 10,000 کان 30,000 روپيا ڏنڊ لڳائي فخر وچان ڳاٽ اوچو ڪري حد جي ٿاڻي تي کل مذاقون ڪندي واپس وڃن ٿا. انهن کي اها خبر ناهي هوندي. ته ترن جو تيل ترن مان ئي نڪرڻو هوندو آهي. دڪاندار اهي ڏنڍ وارا پئسا شام تائين غريبن جو پيٽ ڦاڙي وصول ڪن ٿا. آخر ڪيستائين اسان هن خراب سسٽم جي گهاڻي ۾ پيسبا رهنداسين ۽ ڪڏهن اسان جي غريب حڪمرانن جي پيٽ ڀربو جو عوام کي ٻن ويلن جي ماني لاء پريشان نه ٿيڻو پوي. ڪئميرا ٽيم سان گڏ محمد علي ملاح، سوچ ٽي وي، گهارو.